وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. الرحمن الرحيم. ردونچون ارویل سی خطبه پو نهج البلاغه شریفی دوین توک ومن کلام له جو کلام چک این خطبه بخشک حضرتی فیقپوز کسل مزکنین دونم بعد فراغه من حرب الجمال حضرت جمال یانو عایشه نا کوی تابع بکنونی مقابل یانو جنگ است کد دی جنگ پیانورگل تب سے بعد لدی خطبه و کسل موز دی خطبه و فی ذم النساء بطور کلی انه سغی چون چیک دیان مذمت لکوین نواقص کتودیان ذکر سون شانا پیدنا انه کنه لانزونا عایشه انه اینده عایشه از پیدنا ایجاد باز عایشه از پیدنا ایجاد باز لحاظا سنپس خطبه اونگان حضرت از خواه مزمت بزنه رسال موز کنتم جند المرأة کنتان انه چی یوغا درول کنی شمق این کنتی رهبر پو امام چی گلدر یعنی انه گلدر یوزره مزمت ده چنا باز لہذا کسل مولد معاشر الناس لیمیون معاشر یعنی جماعت الناس لیمیون کنتا چوته دو این النساء دی دوشتیمون کوین دنجوخ کن کن ایراد سمیود اولنا نواقص الایمان کوین ایمانی درجه پو کم یود نقصان یود مثلا بسان نیست ولی نقصان فرد مؤمن اساسا نیست چیا چون کرگم نشاره حیوتین ایمانی تکامل عمل زری کشتین عمل بکنی ناقض یود بنا دیوز ایمان پوی مرتبه کم یود پو پتا چه نواقص الحدود حدود ماده حض یعنی پو سکال اونا یکا اتا چه بومیگ نبوسا چی یود یود نکتو دی اته میراب سی پوسکال پو بمولا پد بس توبید نقصان سونز توبید حدود بکوی حصه پو سکال پو ناقص یود یا نواقص العقول انه سغی اقلی درجوان بسبسی یا موری کم رگیود پیت جن رگیود لحاظا سامچ علم زرنا مجتهد شامین چا سامچ علم نتقوی یدنا جماعت لسون سے جماعت تان سے بوساز اقتداب آمین چا بوما جماعتانا سنا شامین ما برابر گدو پر گوشا خب کلی محارم چی قرآن دیگه غدمه پیلوشی گینا دو پیاق بزنا دیگه طالبانه پیاق و باطل چجا مثلا پیاق بگه یعنی رجولی پیاق دیزو مسائل محمود دیکو احکام نیست جهاد بهترین عبادت بین دو انی کنه ساخت چجا جمعه انی کنه ساخت چجا جماعت انی کنه ساخت چجا لا جمعه ولا جماعه پان جماعت مل بلکی جماعت برالله تزز ده جگاسون از زود بیاسون زیکیان بود فیلمی خدا مسجدی به حسبیان انین لمسجد پو بیتوها نامپوین و بیت بیان نامپیس فضیلت تیزیو کن پو بیت المخدع ده سنوپیت جاسی زود بوین آردن لسموز باید بین دیزوز اسلامی ها دستور کتوی مسی شانا دیزو روایات یانو بیاد نواقص العقول حضرت الشارع بید گوی کنا فاما نقصان ایمانهن انونی ایمان درجو کم یود زربو او یدو چین فقعودهن عن الصلاة والصيام في ایام حیضهن چونکه کن دوگل سکیوره دوگل آرام بس دوگل پیاقشی دیگنا کن آرام بس دوگل پیاق سکیوره روزه سکیوره دونم هر مهنیان عادتی وقت پیکا
خب دی پیق بود دی روزه بود گرچی ها واجب مسون اما واجب مثلا کوی ده اثر معنوی پیانه محروم دوسه اینده پیان اثر معنوی ده معراج و کل مؤمن این صوم مثلا جنت من دی اثر معنوی پیانه محروم نکن لوس دی محروم دوسه تو محروم لوس فنا بالاخره دی اثر تو دوست کاشو بکنی ایمان درجه کم رگین زره فقعودهن عن الصلاة والصيام في أيام حيضهن أيام عادات يكون قعود صنصدوغت صم صلاة اشتغنا لغلين وأما نقصان عقولهن كن أقل بكم إنمي يعني دليل بدوين فشهادة امرأتين منهن كشهادة الرجل الواحد أصلا هو أنمي ظاهري شكل بتصور فرق من ها ولیکن این اینکی یکی از مقاماتی که مقام مهم چیزی مقام شهادتی نه مقام شهادتی که لبنا شاهدی بسا چی جگه که انیز من تیما میں لہذا قرآن فاستشهدوا شهیدین من رجالکم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان پس دیوز بتابد کوئی عقل کو گوسپا عاطفی تحت چچین سکسون سے عقل خلاف یان بی بسه شهادت انگردبر بید سمسنا سپورت لیان چینده که از برق پرگوزده نیز برق پنا بساچک ندنده سون شهادت یانو و اما نقصان عقولهن فشهادت امرأتين يعني سی شهادت منهن دیانون یانا که شهادت الرجل الواحد میچی شهادت نا برابر منه من دیو علامت این کوئی عقولنا زاشی گیامو سبب و نقصان یوته عاطفه ندونی ذریعه در بدر بید سمزلیانو حکمت بودیو این کنیز بسا چیجری که شهاده نکرسه و اما نقصان عقولهن دو شد و اما نقصان حدودهن اما کنتی والد ابوینی کنه یومی میراث حسان کم نقصان للوسبت بدو دوچین فمواریثهن علی الانصاف خواه توب کنی ایرسون گاما بسی مقابلین پت لطبچین بسانگیز خواه چیچیک من مواریث الرجال بسون لوالدینی کنه توبی ایرسی پت بطبچین دیو کوئی حصہ کم لوسے ان حصیان کوئی میراث یان دیو واسون حتی جهاد یان وان جهاد کوئی که شامل روایات یود لا جمعه ولا جماعه للنساء مثلا ادوسو فتقوا مضمون روایت حال ده فتقوا شرار النساء پس نتا توضیح چیتان کنتان هوشار بس دو دی چیامن ان سغنیم بو کلن هوشار بس تقوا بس زور دو مثل عایشه خوا این زر من دو چشمت کرده اونو امام عادل مقابل لکره چی میوان باز دیانو نه دی تعلیه سنان حاصل چه سون یوزو کلن شرار نیسا راسو چه اسمر را بشتین شرچ کتا یود نسوا یود میتی یود نکاتو زاشی دولا زرزور ریگ بسه دیسا ریگ خوا زرزور ریادوک پروشین سو فتقو شرار یعنی کوی زیس پیسپرون لزور منظور بودو اینها من نکو پشینستان ایتا منظور بودو این وكونوا من خيارهن على حذرين وكنت زندگی باز من بهترین بشتین کننیم با برخور بچن دان هم احتیاط باز تعملون لما زور تیغمو لکن تن احتیاط باشی روایت یاد چی ملعون این ده انسان کو کوی زندگی اموری تدبیر کو انیس چلین یاد نه انیس کتو نظم کتو شل نه ده میو ملعون این روان مامو دوزو من مواريث الرجال باز فتقوا كنتس تقوى بزور دوكشي هي جامن انونيشتي نزور وكونوا كنتس زندگي بس دوكشي من خيارهن من يعمو مؤمنة درجة يك خيار انوني كنان على حذر احتياط رك بس دو ولا تطيعوهن في المعروف كوينز نوروز كالنا كوين تم باز نورو معروف و سان لالان سان بيغ باز قرآن زر نه
کوین زیر بچی کوغلان بالانس با خواه ازیاد بسه دان چی سپرو چود چوسه نرمال انسانا کیری اراده که کوغلان سے پیاق باز کیری اراده که لونز سوان معروف و خوز بانا کوی دعوه لقبول مبا کوی سپرو چق سرگب نه دو چی یعنی من خوان دو چی سندر بنا دو ده کنه این ولا تطيعون في المعروف يمكن تامين موزديانيني حتى تا إنكي نوروي كاتكون سبري كدولنا أنا تامع تانين دين نوروي كدول بنا أسكيا ديون بزرة ونيت كاتين تانده كمدول بيجا yang ساسول سانما فلان زرزر من دوغا أدو سوشاجين شانا كسر مولد حتى تا إنكي دي أنين لا تيك ميتوب كوا تيك ميتوب لا يدمعنا في المنكر منكرات يعني تيك ميتوب تبي منا معروف يعني نونا تام ما بوز معروف يعني تام بنا منكر يعني تيك توب سنا منكرات ونقامين مبتلا شجين يك از مثلا امام حسين يشكلا دشمن يزيد کی شمق مامو خرچاس بو مشکل چیزی کوفیان دیو اینده مسلم يشكلا 18000 است بیعت بسنا یا انه سقیون سے لقات هم سن کره در بدر واسه اسکیا مسلم میگه شام خوتان فرگا با چیک ماجاپا دیونیس کز گاما سو انده سو اچه سو نوسه کره در بدر شو گا غلطی لاشینا انه کنا کیمو کو سبب شجینسو لہذا شیطان انسان زکریا یا پیغمبر سیا شیطان زرسو نی منش چسپو نی بهترین مؤمن لدوکات هم الچاسمیو لأنین این الجاسمیو انا کوین زری که مننا مؤمنی کر گل ومد لولا دی انین کدومت بیننا یا مؤمنی که غلبه چلم چی بشه من ما شیطان گاه بحثی زرد البته دو مضمون روایتی من بخورم علاقه انن پنه نیسکا این ادن نیسکا شیطانی وسیله این مؤمن لبشرب تامین حالا خود بعض ولا تطيعون في المعروف ولا تطيعوهن كنتز انیس بری که چار مدول چی نورس کنه نوره مدول چیا تا اینکه نوری که دول بنا لا يدمعن في المنكر غنی اندوگان دول بی امید لوشین کیری کنه کلا اندوگان تا ما سنسدین دیو از که یوز کچن یو مبانا چوب بینچین کن چانا دی توسبگاه یعنی لیکا زریود یعنی یون تستیمیک توشین دیا طریقه جاکس کلچی دیستانه چاکس شجیرو چان پنجمین دیا طریقه جاکس زمانه چوچوشی مثلا حالا ان شاء الله خود به بعدی ریابنا اللهم صل على محمد و آل محمد